سلام سلام كمي وعلكم كلكم تخاتلتي كمي لكم. أنا سلام الله كبير مسكن سلام كتكون الليون كولبي منا كمي الله زقيد أو دامت مكمنا عربيو صح بيش أذلت نمبر تحرز صحي مالتيو هنا كميني أو زقيد لدت بانا وكن صبغ الله دا عربين أنا حلفة زلنا وسدت عسدت خوين خاودة أمت كتحلف كلها بتعمي يغبيد حد خايز الذكرى كاودة أمت نسولة خماتيو إنا كلنا خالنا تعينا بتشه سدتنا حزورو عدنا بسلام يملتنا عدنا نخور اللي محلتي كهلونا يخون نانو ما حنت قاحيز لكم مسألة بناي عليك سنا بناي للي مارتيو يا تمالي للي نارت زنبرت سمعهم وتخونهم هاك سادو ورق زلوت اللي يزدلي إلى تناكر نيرا أنا لما عندي عليك شون كبي كم سلكي أيولان الشيء هو مالتيو أردت أنست مقان طعم ويقول لدرا خيي بسك بكاسي لو داسي كترتر لعبل كايم بتتصنح كاو مستأنسكا قمتل تولم زي أمز ولا قحلي ولك مالتيو ملكام ودي بقولت ودي بك أبو ولاد الموزل عيفوت بك ولاد خلصي بزح مصواتي الخفل ولاد خلود مالتي أنا بك عندي تحمي وداتي بك أثري أولكم عليك السي ليه اللي تحاول تتأنسي كده يا عزيزة الدنيا انت قالوا لتو حدا جيزي خا عم بسقط الكبسة عم بسقط الكبسة الليلة التانية رأيالي اللي مالتي عم بسخاوي كيديو قاتل خمس إلا أنا عبجكا قدنا نبرا أنا علي عم بسقوري يعني كركات لسي عم بسقوري فلت إلى هذا ماتي فأكارو كاستن بساسري فلتي نار نيرو ماتي هاليكس وهي كركات لسي ليلسي عم بساس كما يري قاتلو ما كان بك أتت أنيسكا حنقر يقاتل بك من بطبعا حنقر عند حرت أنيسكا بسرو صبوي متناس بحد وقن ولا أخذ خسر بحد وقن قاعد شعن تروح ملقب طر هالك تقمت مالتي بتحمي يصبو دس ليلة كازي دس يلني يزيك زقلي يزيك مزقلي يزيك هم تقبر اللي نالخه واه بتحمي يصبو جينا عليك سلمعتي بسرعة هز حدارس بك عمارة يروك وحدارس دار كويل استي سخاتكم قريكم لكم ما يعني تتمرعكم كمزي كيران كزاكم كلواسي انتي تقورو إلو حاتي تو ميرنا معتي نعو كجاز نعو كجاز وخيدة منيرة وأنا الوالد إني كجبر إيه جدني ولا لا تزارت مسألي تيلات نسي لا تزارت له كمس إخيلية حدا بك أمارسيسي كندي ينعيهم لودهم دس لولو بقى تحدث لولا لي قرنا لاس أفطوال على خانة ملكت لخانة نجري أخو خان سليل بهال بقى بودهم لمزقلمسي بدقهم لمزقلمس بقى عيفتي ودات سرو بقى تعازيو يا مالتي أليكس بيكازي كونسي እሱ ምስኡ ላካይዱ ዝነበሩ በቂ ገለ ክገዝእሲ በቃ ኣይቅርብ ወርቅስ ብሂወታ يعني ላተዛረበት ምፅእለይ እንድሕር ኢላትን እኳስ ከምዚ ኢሉ ማለት እዩ እንደየናይቱ ተገዳስነት ብደቆም
ኣወዳት ዘይኽእለሉ ማለት እዩ ኣቦነት ማለት ዓብይ እንድዩ እና በቃ ብደቆም ንመፀሎም ኣወዳት ኣይፈትውን እና ግን ሎማዓንቲ ግን በቃ ወርቂ ዘለዎ እየ ተባሂሉ ኢሉ ዕዳጋ ወፂኦም እቶም ምስኡ ዝነበሩ ወርቂ ዘለዎ በጊዕ ኣበይ ይርከብ ኢሎም ቆልዓ ይሓትዎ ህፃን ቆልዓት ወርቂ ዘለዎ በጊዕ መኻይ ክነምፅእ በኣበይ ይርከብ ኢሎም እንትን ኢልዎም ኣነስ ሓቀ ሞይተ እዚ ህፃን ቆልዓ ነበረ ኣብ ክሳዳ ሕንጥልጥሎ ዘለዎን ኣጣል ኣለዋ ዓይን ሓቀይ ኣጣል ዋላ ኣባጊዕ ስንድዕዋ ኣጣል ግን ሕንጥልጥሎ ዘለዎን ክሳደን ኣለዋ ዓይን እዚ ግን ሕንጥልጥሎ ጠለምፂ ኢሉ ማለት እዩ እዚ ኣኸይልዎ እዚ ዳ ሕንጥልጥለይ ወርቂ ዘይኮነ ኢሎም ስሒቖም ማለት እዩ እና በቃ ሓዳርሲ ዳር ይብስሩ ተሐይ በቃ ኢሎም ማሪሮ ህዝስ በቃ ለማንጨለተይ ክኸድ ክጠፈልክ ኢልዋ በቃ ማለት እዩ እና አሌክስ ካሕልዋ ዘይኮነት ሊልሲ ለአሌክስ ከተናድድ እዩ ማለት እዩ እና በቃ ኣምፅያ ወይ ዘሎ ወርቂ ኢላቶ ማለት እዩ ምፅላ ኣበይ ማነት ወርቂ ኢላቶ እዚ ባዕሉ ወርቂ ኢሩዋ ዋ ኣነ እዚ ወርቂ ይኾነይ ኣነስ ወርቂ ዘለዎ ክሳድ ያዕኒ ስላታው መኸረለ ነይሮም እዮም በቃ ንሕራያትና ግን ወርቂ ዝኾነ በቃ ትማር እውን ሃልኩ ነይረያ ብዙሓት ይጨናነቕ ተሕገድሽ እኳ ለወርቂ ልመስል ቁልጭ ልጭ እንድሕረምፂ ሓላሲ ከይዳ ረኸይቱ ምዝነእያ ኸይድካ ኣኩሳር ለይ ተኣስረሉ ላልኩዎ ነይረየ ግን ከምታ ለወልኩዋ ሓሲቡ ስለ ክንወስድ ኢና ዳሓር ወርቂ እንድሕር ኣይውል ኢላትና ግን ተመሊስና ኸይና ዝኾነ ብልጭልጭ ልምፅና ንኣስረሊ ኢና ኢሉ ከምታ ኣነ ዝበልኩዋ ከም ኣገይሩ ማለት እዩ ግን ካብ ምሳሌ በቃ ትወስደት ኮይንካ ወሰደት ስለለይ ወርቂ ዘሎ ኢኻ ትምፅእ ኢላቶ ዋ ታዩ ካብኡ ከዓ እሞ ሕብሩኸ እሾ ሕብሩኸ ፃዕዳ እየ ልደሊ ኢላቶ ፃዕዳ በቃ ብፍላይ እታ ፃዕዳ እየ መሰለቲ ብስሩ ሓቂ ገይሩ ይወሲድዎ ነይሩ በቃ ንሱ እውን እታ ወርቂ ክገዝኢ ፃዕዳ በጊዕ ሽግር የብሉ ኣብዚ ፅናሕ ካልኣይ በጊዕ ክገዝእ እየ ፃዕዳ እቲ ወርቂ ከዓ በቃ ከይድና ንገዝእ እሞ ክንኣስረሊ ኢና ኢሉ እዩ ምስቶም ዕርኽቱ ተማኺሩ እታ ፃዕዳ በጊዕ ክገዝእ እየ ካልኣይ ሽግር የብሉ ውሰዶ እዚ ፃዕዳ ምፅእ ኢላቶ እሺ ሽግር የብሉ ካልኣይ ከምፅእ ኢየ ኢልዋ እታ ወርቂ ግን ምስ ዕርኽቱ ተማኺሩ ነይሩ እና በቃ ኸደልክ እየ ሓነቐልክ እየ ለማንጨለተይ ክኸድ እየ ላ በቃ ክንደይ ተዛረዩዋ ግን ንሱ ልሓሰብ ዝነበረ እንድሕር ካምላትና የግዲ እንድሕር ኮይኑ ከይድና ወርቂ ገዚእና ውሉ ወርቂ ልመስል ብልጭልጭ ገዚእና መፅና ንኣስረሊ ኢና ኢሎም በቃ ክንደይና ኣይቲ ተገዲሶም ብደቆም ዘይኽእለሎም ክንደይና ምዃነሲ በቃ ተማሄርና ኒና ወዳት ማለት እዩ ብእውነት ብደቆም ዝመፀሎም ምስ በቃ ኣይፈትዩ ርአይዎ ላዕሊ ታሕቲ ዘይበለቶ ሊሊ ኣሌክስስ የለይ ግን እምቢ የበለ ማለት እዩ ምክንያቱ ፍቲ ቆልዓ ዝኾነ ነገር ንኸይበፅሕ እናፈርሐ ማለት እዩ እና እሳውን ኣብ መጨረሽኡ በቃ ኣነ እውን እናፈለጥክዎ ነይረ እየ ምክንያቱ ኣይተውዕለይ ካሒልዋ ዘይኮነሲ ንዕኡ ፅርፃር ከተብልየ እምበር ካሒልዋ ይኾነይ ግን ክንደይናይ ትጥንስቲ ኮይንካ ከዓ ክንደይናይ ከም ትኸብር ፅቡቕ እዩ ብስሩ ሓደ ቆልዓ ክትኻስብ ካብኡ ከዓ ሸዓንተ ወርሒ ሙሉእ ጠርጠር እናሃልካ ትቕመጥ ማለት እዩ ወላ ደስ ኣይበልካ ወላ በቃ ብሓቂ ይኹን በቃ ንዕኡ ተልሳዕካ ተጨናንቅ ከም ለምፅኦ ትገብሮ ንሱ ከዓ ኣብ መጨረሽኡ هذا شيء تخوينا تمعنا خمسة غيت ولا هذي نعلى شيء عداقة ورق زلوا كسر يركودنا على ما تيو كين أما جرى شبك حمت على ولا تحل خلاتهم يسووا خارك جز يلا بك أخطف الكيا ما كريت إلى أنا نعرف وليتيو منعت أي خلي مقنعته أفتودو الساعة يكون تستو ولا عي حلو وفتو ولا يخنا ملكت كسحسلة زي فتي توم ليسو ورق كز يعني ورق زي خنا خندينا ورق سوا لو وقعوا أنا إيه لو وقعوا ورقوا الناقين دارجة زجورة ما عرفت يوم الجرش يمكن سعر بك إلا ده سيبلني ورق الحشي كعيلته وما عرفتيو نالي اللي بتعمل زدنا عبونات جوزية مالتي نوع تزاري عليك بتحيخون كعمينة عبونات منامن جلتات ناخد فتشي عنبر كحلوة واني إن أركي ما تلامتشم
عرفت له بقى حافيرهم بصير خبير قدي حداري لهم فرحهم مالتيو تجاوميتا مساكين مسنا تجاوميتا ساعتهم تجاوميتا بقى حساعتيو مالتيو خبي ورق زلو خبينا نمسئلهم لا مجرش قد حاشيراتو مالتيو بتحمد السهري بروخ عودة أمتي قبرنا بروخ عودة أمتي قورلكم